Studios. You are watching 1 PM Bulletin. Uttar Waziristan ۾ security forces جي آپريشن دوران چار دهشتگرد مارجي ويا. I S P R موجب دتا خيل ۾ دهشتگردن جي موجودگي جي اطلاع تي فورسز ڪارروائي ڪئي. فائرنگ جي ڏي وٺ ۾ چار دهشتگرد مارجي ويا، وٽانئن وڏي تعداد ۾ هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيا ويا. مارجي ويل دهشتگرد فورسز خلاف ڪاررواين ۾ ملوث هئا. عالمي منڊي ۾ تيل سستو ٿيڻ بعد پاڪستان جي عوام کي خوشخبري جو انتظار، وزيراعظم پيٽروليم وزارت کان تيل جي اگهن ۾ گهٽتائي جي سمري طلب ڪري ورتي. ذريعن جو چوڻ آهي ته وزيراعظم جي منظوري سان تيل جي اگهن ۾ گهٽتائي ڪئي ويندي. حيدرآباد ۾ هوٽل مالڪ هٿان نوجوان بلال ڪاڪا جي قتل واري واقعي خلاف سنڌ جي مختلف شهرن ۾ احتجاج، فيض گنج، نيو سعيد آباد، ٺارو شاهه، خيرپور، قاضي احمد، گهوٽڪي، ڏهرڪي، ٺل، شهدادپور، باڊهه، وارهه، دوڙ، ٻانڌي ۽ بهرام ۾ مظاهرا، بلال ڪاڪا جي قتل ۾ ملوث سمورن جوابدارن کي گرفتار ڪري عبرتناڪ سزا ڏيڻ جو مطالبو. حيدرآباد ۾ ماني جي بل تي جهيڙي دوران هوٽل مالڪ نوجوان بلال ڪاڪا کي قتل ڪيو هو. راڌڻ جي ڳوٺ مٺو ماڇي ۾ زميني تڪرار تان ٻه ڳوٺاڻا قتل، موٽر سائيڪل سوار هٿياربند ڳوٺاڻي امجد حسين ۽ غلام حيدر سرگاڻي تي فائرنگ ڪري فرار، نئون ڳوٺ ۽ راڌڻ پوليس ۾ حد جي تڪرار سبب لاش 5 ڪلاڪن بعد اسپتال منتقل ڪيا ويا. راڌڻ پوليس جو چوڻ آهي ته واقعو سرگاڻي ۽ لاشاري ڌرين ۾ زميني تڪرار تان پيش آيو. تڪرار ۾ پهرين به پوليس اهلڪار سوڌو ٻه ڄڻا قتل ٿي چڪا آهن. پوليس جوابدارن جي گرفتاري جي لاء تحرڪ نه ورتو.